mit dem Motorrad. Einmal Wasser für mich bitte. Ja, natürlich. Hier, hier ist so viel Eis drin. Ja, ja, ist okay. Ja, oder, Jesse? Ja, ja, gut. So, hier hat der Motor ein Nasel hier, ne? Hier ist Imam Ghaime. Hier ist alles von der هاي جاي من السايكلون عمان اي هذا هون الحمد لله انه ما في اضرار الحمد لله بس امطار خفيفه بسيطه زي ما انتم شايفين هون الحمد لله الحمد لله رب العالمين يعني امطار خفيفه هون في دبي تاثير خفيف من السايكلون شاهين الحمد لله رب العالمين